آرٹیکل 63 اے ءِ تشریح ءِ واستہ چیف جسٹس آف پاکستان ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ پنچ باسک ءِ صدارتی ریفرنس ءِ گوشدارگ، آمید گس ءَ درستیں صوبہانی سرا ایڈووکیٹ جنرلز نوٹس داتگ اَنت۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ صدارتی ریفرنس ءِ معاملہ ءِ سرا صوبہ ءَ نوٹس دئیگ بوتگ ءُ اٹارنی جنرل ءَ گوشتگ کہ آمید گس ءَ باید اِنت صوبہ ءَ پیسر نوٹس بہ داتیں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ باسک ءِ بستار ءَ ما بار ایسوسی ایشن ءِ باڈی ءِ سرا تحفظات است اَنت۔ سپریم کورٹ بار وتارا گوں یک سیاسی گلے ءَ ہمگرنچ مہ کنت۔ سپریم کورٹ بار ءِ صدر ءِ رویہ ءِ ہلاف ءَ ایکشن زورگ بیت ءُ مارا سپریم کورٹ ءِ سرا دلجم ءُ بیسہ اِنت کہ آئین ءُ قانون ءِ درچ ءَ فیصلہ کنت۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ دنیا ءَ پاکستان ءِ پاسپورٹ ءِ شرف ءُ عزت گیش بوتگ۔ وشی ءِ گپ اِنت کہ مسلمان ملک ءَ پاکستان ءِ قد برز بوان اِنت۔ مزن وزیر ءَ روس ءُ یوکرین ءِ جیڑہ ءِ سرا گپ کتگ، پاکستان روس ءُ یوکرین ءِ جیڑہ ءِ سرا غیر جانبدار بوتگ۔ چینی دری کارانی وزیر یوکرین ءُ روس ءِ جیڑہ ءِ سرا مئے موقف ءِ پلہ مرزی کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ پیسریگیں راہشون اکبر ایس بابر ءَ گوشتگ کہ درملکی فنڈنگ کیس ءَ یک مزنیں اسکینڈلے، 8 سال ءَ پد راستی ءِ دیما اتکگ۔ 31 مارچ ءَ پیشی الیکشن کمیشن ءَ ہمک روچ ءِ بنیاد ءَ کیس ءِ گوش بداریت۔ اسٹیٹ بینک ءِ ریکارڈ ءَ معلوم بوتگ کہ پی ٹی I ءِ 11 اکاؤنٹ ءَ لاتعلقی ءِ اظہار کتگ ءُ اے اکاؤنٹس درقانونی قرار داتگ اَنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ملک ءَ جمہوریت ءُ راج ءِ ہلاف ءَ مزنیں جرمے بوگ ءَ اِنت۔ راج ءَ گوشگ لوٹگ کہ آ 27 مارچ ءَ در بئے، ملک ءَ ڈونگانی ٹولی ءِ مہلوک ءِ دیما لٹ ءُ پل ءُ کرپشن کنگ ءَ اِنت۔ پارلیمنٹ ءِ باسکانی ضمیر ءِ نہاد بندگ بوگ ءَ اِنت، اے مہلوک ءِ زر ءَ پارلیمنٹ ءِ باسک ءَ بہا زورگ ءَ اَنت۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ بوت کنت ملک ءَ گچین کاری زوت ءَ بہ باں۔ اپوزیشن ءَ نوں فوج ءِ ہیال اتکگ، شریں گپے۔ عثمان بزدار عمران خان ءَ یلہ دئیگ ءُ ہچ جاگہ روگ ءَ نہ اِنت۔ مئے لہتیں مردم اپوزیشن ءِ گور ءَ اَنت، اپوزیشن ءِ لہتیں مردم ہم مئے گور ءَ اَنت۔ جے یو آئی ءِ نیمگ ءَ صدارتی ریفرنس ءِ بابت ءَ سپریم کورٹ ءَ پسہ جم۔ جے یو آئی ءِ پسہ ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ پارٹی الیکشن نہ بوتگ ءُ گل ءِ سلیکٹڈ عہدیدار چلائینگ ءَ اَنت۔ سلیکٹڈ عہدیدار آرٹیکل 63 اے ءِ درچ ءَ ووٹ دئیگ ءُ نہ دئیگ ءِ کڈنی دات کت نہ کناں۔ اسپیکر ءَ ہم ووٹانی رد کنگ ءِ واک ءُ اختیار نیست اِنت۔ اے ہم المی نہ اِنت کہ عدم اعتماد ءِ ووٹنگ ءَ پیسر ریفرنس دئیگ بہ بیت۔ سپریم کورٹ ءِ بار ءِ نیمگ ءَ صدارتی ریفرنس ءِ بابت ءَ نبشتہی پسہ سپریم کورٹ ءَ جم۔ سپریم کورٹ ءِ بار ءِ پسہ ءَ گوشگ بوتگ کہ عدم اعتماد ءِ تحریک ءَ پارلیمنٹ ءِ باسک ءِ ووٹ ءِ حق انفرادی اِنت۔ آرٹیکل 95 ءِ درچ ءَ ووٹ ءِ ہچ سیاسی گل ءِ حق نہ اِنت۔ اسمبلی ءِ ہچ باسک ووٹ دئیگ ءَ دارگ نہ بیت، مہلوک لوٹیت کہ گچین بوتگیں جاہگیر سرکار ءَ بہ چلائینیت۔ اپوزیشن ءِ نیمگ ءَ مزن وزیر ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ جم دئیگ ءَ پد قومی اسمبلی اسپیکر اسد قیصر ءَ گوشتگ کہ آئین ءِ آرٹیکل 95 ءِ درچ ءَ اسمبلی ءِ کاروائی ءَ دیما براں۔ قومی اسمبلی ءِ کسٹوڈین ءِ بستار ءَ وتی آئینی ذمہ واری ءَ پیلو کناں۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ تحریک عدم اعتماد ءِ بیہار ءَ چہ نہ ترساں، من ءَ ظہور بلیدی ءِ رویہ ءِ سرا بژن ءُ افسوس اِنت۔ ما تئی یک روچے بہ رسیت یا 100 روچ، منی مول ءُ مراد مہلوک ءِ ہدمت کنگی ءُ گوں دلگرانیں بلوچ ءَ گپ ءُ تران کنگ ءَ تیار آں۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان وتی پروش ءَ چم ءَ وت گندگ ءَ اِنت، پمشکا سپریم کورٹ ءَ فریق جوڑ کنگ لوٹیت۔ عمران خان کئیا بیہار دئیگ ءَ اِنت ءُ چہ کئیا دستکشی ءِ لوٹ ءِ گپ کنگ ءَ اِنت۔ عمران خان زانت نوں ما روگ ءَ ایں، پمشکا سد ءُ سار شتگ۔ چین ءِ دری کارانی وزیر وانگ ژی ءَ گوں چیف آرمی اسٹاف جنرل قمر جاوید باجوہ ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی گیش کنگ ءُ دمگ ءِ سیاسی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ چین ءِ دری کارانی وزیر وانگ ژی ءَ گوشتگ کہ دنیا ءِ دمگ ءِ ایمنی ءُ مھکمی ءِ واستہ پاکستان ءِ جہدانی ستا کنگی اِنت۔ پاکستان ءُ چین ءِ سیادی مھکم کنگ، آئی ءَ گوشتگ کہ سی پیک ءِ جوانیں منصوبہ اے۔ راولپنڈی ءَ بکھر ءَ رؤکیں مسافر کوچ ءَ چونی ءِ نزیک ءَ گوں رکشہ ءَ ڈیک وارتگ۔ چریشی آسر ءَ زالبول ءِ ہوار سئے مردم بیران ءُ شش ٹپی۔ ریسکیو ٹیم ءَ چاریں ٹپی اسپتال ءَ سر کتگ اَنت ءُ ویل ءَ پد برانز گپتگیں مردماں بس ستکگ ءُ بس ڈرائیور ویل ءَ پد جستگ۔